Donc maintenant, on revient à la question d'Yelna. Donc la question, elle a un réseau orthorhombique, avec base centrée, avec un axe 2 parallèle au Z, avec deux plans miroirs. Au Galulic, détermine il y a le groupe ponctuel et le groupe d'espace. Et après, de la projection. Donc on va tout d'abord le groupe ponctuel. Donc je me dis tout d'abord le réseau orthorhombique. Le réseau orthorhombique, on a trois groupes ponctuels. هذو راه معروفين لأن الريزو orthorhombique اللي ما كيتعاود. عنده soit donc M M M soit 2 2 2 soit donc M M 2. Mais المهم حتى الا ما عرفتيهمش غتقدر ديتيرمين لو جروب دونك بونكتويل ديالك. المهم كاين عندك باز سونطري، هاد باز سونطري غنحتاجوها في الجروب ديسباس. عندي ان اكس 2 باراليل او زد، عندي ان اكس 2 دونك باراليل او زد، وعندي دو بلون ميغوار، يعني دو بلون عاديين ماشي ان بلون دو غليسمون. دو بلون ميغوار سافو دير جوج ديال لي ميغوار سامبل. دونك عندي ام وعندي ام ديريكتومون كنقول بان لو جروب بونكتويل ديالي هو هذا ام ام 2. علاش سبقت 2 وسبقت ام؟ لان قلنا بور الغوز اورتومبيك لو بروميي سامبول كيكون سويفون ا، دوزيام سويفون بي، تروازيام سويفون سي. انا عندي 2 باغايل او زد، جيت تحت 2 في الاخر وعندي ام ام. دونك وجامي تلقى جروب بونكتويل دونك 2 ام ام، ما كاينش. دونك il existe que ام ام 2، ما تقلبهمش. دونك لو جروب بونكتويل هو هذا. دونك ما يمكنش يكون 2 2 2. علاش؟ لان عندي ان سول axe 2, mais même quand je connais MMM, il y a justement deux plans miroirs. Donc, ce qu'il reste, c'est que MM2, voilà. Est-ce que vous avez compris? Donc, après, je détermine le groupe d'espace. Le groupe d'espace, tout d'abord, quand le type de réseau de Bravais. Le type est base centrée. Je ne vois pas centrée, ce n'est que C. D'accord? Donc, C. Et après, quand justement un axe 2 parallèle au Z, donc, il translation, donc, il y a 2. D'accord? Il n'existe pas de translation. Donc, axe 2 simple. Donc, on a deux. On a des deux plans miroirs. Donc, les hommes simple, mais quand il y a un plan de glissement, donc il y a un MM2. Donc, on dire C, donc on dire MM2, tout simplement. Donc, on a le groupe d'espace d'Yali. On a le groupe ponctuel. J'espère que vous avez compris. Donc maintenant, on dirait la projection du groupe d'espace CMM2. Donc, qui va dire la projection? Donc la projection quand on comme ça, donc quand on la projection selon le plan 001 لان donc c'est الا رسمنا مثلا لا ماي هي هذه. donc par exemple seulement donc هذا هو A donc هذا هو B. donc بحال الا كنديروا لا بروجيكسيون سولون هذا لو بلان هذا. donc هذا لو بلان هو هذا داكوغ هو اللي كنمثلو. دونك وكملاحظه فقط لان دونك كتعرفوا بان الاورثوغونبيك دونك ا الي ديفيرون دو بي. دونك هادشي علاش كندرت ا صغيره و بي كبيره داكوغ. و لونغل راه هي بي سور 2. دونك ابخي شنو كندير؟ دونك كنجي كنبدا بواحد لو بوين هنايا وكندير بلس داكوغ. هاد بلس ça veut dire que Z elle est positive كيما درنا في الجروب بونكتويل. في الجروب بونكتويل قلنا دونك بدينا بكخوا، قلنا كخوا ça veut dire Z positif. ميم شوز هنايا دونك بلس دونك زيد هنايا كنديرو بلس بمعنى Z elle est positive. ابخي دونك كنبدا كنابليكي لي زاكس دو سيمتري اللي عندي. دونك تو دابور عندي لو بلان دو سيمتري ام. دونك قلنا بلي ان في الاورثوغونبيك لو بروميي اليمون كيكون سويفون ا، الا كان اكس كيكون باراليل، الا كان ميغوار كيكون دونك بيربونديكولير. دونك هذا غيكون بيربونديكولير ا. دونك ا هي ا بيربونديكولير ا هي هذه. دونك هذه هي لا ميغوار. دونك سي ميغوار سامبل. دونك الا كانت ميغوار سامبل كنرمزوا ليها هكا. دونك الا كانت ميغوار سو ميغوار دو تيب دونك ا ولا دو تيب بي كنرمزوا ليها بلي تيري. الا كانت ميغوار دو تيب سي كنرمزوا ليها بلي بوين. دونك ليماج ديال هاد لو بوين بارابور هاد الميغوار غتعطيني واحد الصوره هنايا داكوغ. دونك او زيد واش غيولي نيجاتيف ولا غيولي بوزيتيف. دونك غيبقى بوزيتيف لان الميغوار دونك الميغوار الا كانت سويفون بي ولا سويفون ا راه اون شونج با زد داكوغ. دونك ابخي دونك كنعاود كنابليكي لو دوزيام اليمون. سا فو دير هاد الميغوار اللي غتكون بيربونديكولير ا بي اللي هي هادي داكوغ. دونك ميغوار سامبل ليماج ديال هادي هي هادي. دونك غتعطيني شي بوين هنايا وغتبقى دونك غتبقى بلس داكوغ. دونك لان الزيت ما غاتشونجاش. Après, je vais appliquer l'axe 2 qui est parallèle à C. Donc Z هو هذا. دونك كنرمزو ليه دونك كنديرو بحال هكايا. دونك ça c'est l'axe 2. الا كان axe 2 simple كنديرو بحال هكايا فاسيلمون. الا كان axe 2 دونك اللي هو ان اكس ليكويدال دونك كناجوتيو كنديرو بحال هكايا. متفقين؟ دونك غنشوفو ان اكزومبل ابري. دونك ليماج ديال هاد لو بوين بارابور à l'axe 2 ça veut dire une rotation ديال بي. دونك ها هي لا روتاسيون ديال بي. زد واش غتشونجا ولا ما غتشونجاش؟
puisque donc l'axe il est suivant donc Z, donc ما غاتشونجاش دونك غتولي عندي donc plus. دونك باش اننا نديفيرونسيو دونك هاد لو بوين حصلنا عليها انطلاقا من لابليكاسيون ديال هاد الميغوار. دونك الا ابليكينا ولا النقط اللي حصلنا عليهم ابارتيغ دو لابليكاسيون ديال ان ميغوار سامبل كنجيو الوسط كنديروا فيهم واحد النقطه صغيره. داكور هاد النقطه حتى هي دونك كيفاش حصلنا عليها انطلاقا من لابليكاسيون ديال هاد لا ميغوار سامبل. دونك كنديروا بوين بمعنى هاد بوين كتعني بان هاد ليماج دونك je l'ai obtenu à partir donc de l'application du miroir simple. متفقين؟ مي هادي لا، هادي حصلت عليها à partir ديال donc l'axe de rotation donc ديال بي par rapport à l'axe Z. متفقين؟ ابري كنجي كنعاود لا ميم شوز، هادشي اللي درت هنا كندير ليه كوبي كنديرو هنايا، ميم شوز كنديرو هنايا، اي ميم شوز كنديرو هنايا. متفقين؟ مي الا خليتيها كوم سا داكور دونك بحال الا قلتي عندي ان ريزو سامبل سا فو دير بي ماشي سي، انا راه عندي سي سا فو دير باز سونتري، دونك حتى في لو سونتر غيكونوا لي بوين. دونك قبل ما نكملوا لا بروجيكسيون ديال هذا لو جروب دونك نسيت ما ندير واحد الغابيل تري امبورطون على هذا الباز سونتري. دونك خاصكم تعرفوا بلي ان هذا الباز سونتري فيه 3 تيب، كاين لو تيب ا، كاين باز سونتري دو تيب بي، وكاين باز سونتري دو تيب سي. دونك كيفاش كنفرقوا بيناتهم؟ دونك باز سونتري دو تيب ا داكور دونك هو بي بلس سي، بي بلس سي سور 2. باز سونتري دو تيب بي هو ا بلس سي سور 2، و باز سونتري دو تيب سي هو ا بلس بي سور 2. داكور ديما كدير هذوك لي زوتر اليمون، مثلا ا كدير بي بلس سي. متفقين؟ دونك باش يبانوا لكم مزيان نديروهم في لا بروجيكسيون. دونك نديرو لو بروميير اكزومبل، باز سونتري دو تيب ا سا فو دير كل لي زاتوم كاين بعدا في لي سومي ياك، وكاين اوسي في بي بلس سي سور 2. بي سور 2 هي هادي، هي هاد بي سور 2 و سي سور 2. دونك بويسك هنايا كنمثلو غير ا و بي، دونك لي زاتوم غيكونوا هنايا، وغادير هنايا بلس ان دومي سا فو دير بلس ان دومي سولون سي ايغالمون. دونك بي بلس 2 بي سور 2 عفوا و سي سور 2. متفقين؟ بلس ان دومي. دونك داكشي اللي كنديرو هنا ديما توجور راه كنعاودوه لتحت. داكور دونك هذا لو بروميير تيب مزيان. لو دوزيام تيب باز سونتري دو تيب بي سا فو دير كل لي زاتوم كيكونوا في لي سومي وكيكونوا اوسي في ا بلس سي سور 2. سا فو دير ا سور 2 هو هذا ا سور 2، سي سور 2 سا فو دير لي زاتوم غيكونوا هنايا، وغادير هنايا بلس ان دومي. داكور و ابري كتابليكي لي زيليمون دو سيمتري اللي عندك. لا ميم شوز داكشي اللي كنعاودو هنايا راه كنعاودو هنا، دونك اتوم غادير هنايا بلس ان دومي. داكور دونك هذا باز سونتري دو تيب بي. متفقين؟ دونك باز سونتري دو تيب سي سا فو دير ا بلس بي سور 2. دونك ا سور 2 بي سور 2 سا فو دير لي زاتوم غيكونوا هنايا، وغادير غير بلس ça veut dire z positif ما عندك لا ان دومي لا والو، ça veut dire a sur 2 d'accord ou b sur 2. واش متفقين؟ دونك ابري كتابليك لي زيليمون دو سيمتري. دونك فيت اتونسيون اش من تيب عندك. دونك حنايا دابا عندنا في هاد لو جروب عندنا لو تيب سي، ça veut dire لي زاتوم غيكونوا هنايا. دونك غنجي السونتر غندير بروميير بوين بحال هكا، دونك غندير بلس. ابري جو في ابليكي دونك لي زيليمون. بروميير اليمون جو في ابليكي هاد الميغوار دونك اللي هي هادي نيت، هادي ميم شوز. دونك غتعطيك لو بوين ici. دونك là تعطيك بلس دونك نقطه. ابري دونك غتابليكي هاد الميغوار اللي هي هادي، دونك غتعطيك دونك ليماج هنايا. ابري tu vas appliquer l'axe 2. دونك هنايا كاين l'axe 2 suivant z. دونك غتابليكي هاد l'axe 2 غيعطيك دونك غيعطيك l'image هنايا دونك et plus. Est-ce que vous avez compris? Donc et comme vous avez donc remarqué même هنايا راه كاين l'axe 2، لان ليماج ديال هذه هي هذه وليماج ديال هذه هي هذه بارابور هاد لاكس بحال كندير لا روتاسيون ديال بي. ميم شوز دونك هنايا دونك ليماج ديال هذه هي هذه وليماج ديال هذه هي هذه ما كيتشونجا والو. ميم شوز ايسي ميم شوز ايسي. متفقين؟ ونقدروا كذلك انني مثلا هنايا راه كاين لاكس 2، مثلا ندير باغ اكزومبل دونك بارابور على لاكس 2 ليماج ديال هذه هي هذه. ميم شوز ايسي. دونك كاينه واحد الحاجه اخرى الا لاحظتوها، دونك كاين ان اوتر اليمون دو سيمتري اللي بان. دونك هي ميغوار دو تيب، دونك ميغوار دو تيب دونك ا اي ميغوار دو تيب بي. شنو هي ميغوار دو تيب ا؟ قلنا ميغوار سامبل ياك، بلس دونك واحد دونك سي نو ميغوار سامبل بلس دونك ان دومي سولون ا ياك. دونك ايوا لاحظ معايا دونك مثلا هاد ليماج دونك هادي هي دونك هادي ميغوار سامبل بانت عندي، دونك كنرمز ليها بليتيري سي با لي بوين لان اي بي كنرمز لهم بليتيري. دونك ماتنون هادي دونك ليماج ديال هاد لو بوين بارابور هاد الميغوار مثلا اللي هي نشوف واش ا ولا بي، غتعطيني ليماج هنايا ياك، بلس جيت ان دومي من هنايا لهنايا راه ان دومي، دونك ان دومي سولون سولون ا. دونك سي ميغوار دو تيب ا داكور، يعني هذا تي ليماج هنايا. و ابري
plus un demi selon A. ايوا توقف هنا غتزيد un demi selon A et tu vas arriver jusqu'à ici. Même chose مثلا هذه غدير ليماج هنايا داكور غتجي واحد على جوج تعطيك هذه. Même chose donc je sais pas هذه مثلا donc حتى هنايا راه كاين واحد donc miroir de type donc de type A. donc هذه ليماج ديال هذه مثلا ليماج ديال هذه donc هي هذه مي بلس ان دومي سولون ا غتعطيك هنا داكور لان هذه هي ا دونك النص ديال ا تعطيك غتوقف هنا. اسكو فوز افي كومبري. ايغالمون كاين ميغوار دو تيب بي اللي هما هادو دونك دير لي ميغوار دو تيب بي غيبانوا لك حتى هما بكل بساطه. دونك مثلا ليماج ديال هذه باغابور هاد الميغوار هي هذه ياك مي بلس ان دومي بي ما كاين حتى نقطه هنايا دونك بلس ان دومي بي غتجي لهنا دونك لقينا نقطه بمعنى كاينه ميغوار. كتجو البال مزيان بهاد الجروب دي سباس راه كيكونوا بزاف ديال لي زيليمون سيمتري اللي كيبانوا دونك سوا دي ميغوار سوا دي دونك دي زاكس اللي كويدو